السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ راج گوں وتی شیردلیں بچ ءُ شیرزالیں دتگ ءُ مات ءُ گوھاراں۔ اللہ ءِ کلام دنیا ءُ آخرت ءَ مئے ءُ شمئے رہشون بات۔ گوستگیں آیت ءِ تہا ما شما دیست کہ فرمان کن، ولكل أمة أجل، ہر قومی ءُ راجی ءُ ملک ءُ ڈیہی ءَ مدتی رستہ، مدتی ہستی۔ اے زمین ءِ سرا ابدمان ءُ دائمی پشت کپوک ءُ برجاہ بووک کسے نیست۔ لكل أمة أجل، ہر امتے ءُ قومے ءَ یک مدتے ءُ میادے ہست۔ فإذا جاء أجلهم، آ میاد وقتی کہ کیت، آ مدت ءُ فرصت وقتی کہ کیت، گڑا حالت چی بی؟ فلا يستأخرون ساعة ولا يستقدمون۔ آیانا دمانکے نہ جاپ دئیگ بی ءُ نہ پیسر، لا يستقدمون، چہ وقتا پیسر اشتاپ کنگ ءُ برگ بی، دمانی، دمانانی اشتاپی نہ بی۔ 5 ءُ 10 سیکنڈ ءُ ثانیہ۔ ءُ نہ کہ پیش گیجگ، لا يستقدمون، نہ پہ اشتاپی دیم they, ولا يستأخرون، نہ کہ جاپ دے۔ یا بنی آدم، اللہ فرمانے کہ چہ روز ازل ءَ ما چہ بنی آدم ءَ قول گپتہ۔ ہما روچی کہ اے انسانانا اللہ فرمانے کہ من پیدا کرتا ءُ عالم ارواح ءُ عالم وجود ءَ تنی وقتی ہوری ءُ توری نبوتا، منی قول چہ ہما روچ ءَ گپتا۔ آیانا گوشتن، إما يأتينكم رسل منكم، وقتی کہ شمئے گورا بیاینت قاصد، منکم، آ قاصد چہ شمئے جندے چاگرد انسانان باں۔ وقتی شمئے تہا نوح علیہ السلام پہ اللہ رسول خاطر کہ اچ دگہ جہانے ءُ دگہ ملکے ءُ راجے ءُ قومے نہ، ہمودا کہ شما چہ شمئے چاگردا گچین کنگ ءُ اللہ رسول کنگ بی۔ ہمے پیما ایدگہ حضرات انبیاء علیہم السلام۔ ءُ اے سلسلہ کیت ءُ خلاص بیت ءُ مکمل ءُ توام بی گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بلے وقتی کہ رسول ءُ پیغمبر اہت، قاصد انت اللہ ءِ، بلے چہ شمئے جندا انت۔ یکی ءِ پتیں، یکی ءِ چکیں، یکی ءِ براتیں، یکی ءِ برازہتیں، تروزہتیں، ناکوزہتیں، ہزار سیادی ءُ سانگ بندی نسبتاً گوں شما ہورا، رسول و پیغمبر۔ گڑا رسول کہ کاینت، چے کننت؟ یقصون علیکم، یقصون علیکم آیاتی۔ رسول کاینت امت تہا گوں شما واننت و بیان کننت اللہ آیت و حکماں۔ وتی خبرا نہ کنن۔ یک عمرے خاموشیں، بے ترپ و تواریں زندگی گوازیننت شمئے تہا، شمئے چاگرد ءِ بہر و حصہ انت، شمئے درد و مرگ و شمئے تکلیف و وشی ءَ گون انت۔ شمئے پیما ملکے، میراثے، مچے، ڈگارے، زمینے، پسے، حیوانے، دلوتے، وتی وقت ءَ گوازیننت، یکے تجارتے، یکے زمینداری، کجام کارے کہ اللہ پرائیں گچین کرتہ و آیانی روزی گوں ہمائی گرہن داتہ، ہما کارا وتی دلگوش۔ پیغمبری حکم کہ چہ اللہ طرف کیت، نوں اے رسول کاینت و یقصون علیکم آیاتی، منی آیتاں پہ شما وان۔ اگر آ رسول سیدنا ابراہیم علیہ السلام چہ اللہ طرف کتابے گوں، کتاباں وان۔ ادا اللہ چو فرمانے، ادا اللہ چو فرمانے۔ اگر آ رسول موسیٰ علیہ السلام، تورات زوری تو کہ۔ اگر آ رسول سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام، زبور گون تو پیدا۔ اگر آ رسول سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام، انجیل گون تو پیدا۔ و وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باری و نوبت کیت، تورات، انجیل، زبور، سیدنا موسیٰ علیہ السلام صحیفہ، حضرت ابراہیم علیہ السلام صحیفہ، تمام رسول پیغمبرانی، تمامینانی تعلیماتانی پرنچ و آیانی خلاصہ و مختصر اللہ کلام ہے، بس درا ہمش ہیں گڑا۔ تورات ہم ہمیش، انجیل ہم ہمیش، زبور ہم ہمیش۔ چہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام بگرے تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تمام رسول و پیغمبرانی تعلیم ہمیش۔ یک خبر یاد کنے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان تمام نبیانی سرا ایمان ہے۔ تماشائی خبرے نہ۔ چنکہ نبی، واللہ اعلم، مارا تمامینانی سرا ایمان۔ لا نفرق بین احد من رسله۔ و مئے حکم و مئے گپ اش انت کہ سمعنا و اطعنا، سمعنا و اطعنا، یا رب العالمین، سمعنا، ما اشکت، تئی فرمان ما اشکتاں، اطعنا، مارا پہ سر و چم تئی حکم قبول، ما تئی گپ منتاں، فرمان بری کرتاں۔ رسول ہمے کار کن۔ گڑا رسولاں کہ اے کار کرت، رندا چی؟ فمن اتقى و اصلح، کسیا کہ تقوی راہ زرت، یعنی اللہ بندگی، و اصلح، و وتر شر کو چہ کفر و شرک، چہ کفر و شرک سلی و سلگتی و گندگیاں درات، پاک و پاکیزیں موحدی بو۔ فلا خوف عليهم ولا هم يحزنون۔ گڑا آیا مستقبل بابت، آؤکیں وقت و دور و زمانگانی بابت ترسے نی کہ باریں قبرا منی حال چی بی، عالم برزخ چی بی، میدان محشر چی بی، پل صراط چی بی۔ لا خوف عليهم، ہچ پیمیں ترسی، گتی، بیمے آیانا درپیش نی۔ ولا هم يحزنون، و نہ آیانا اے غم وارت کہ منی فلان جائیداد، منی آ ملک، منی آ مال، منی آ نقد، منی اے چیز، منی آ چیز۔ لا هم ولا هم يحزنون، شانی ہم غمش نبی، چیا کہ اودا کہ رواں چیز ہمایا ہما، گڑا ادا چی بوتا؟ انسان را کل جہان بدی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کا، کائنات ءِ تہا ہچ چیزے چوشیں نیست کہ روچ پرائی پکپیت و اے تمام تمام دیما فجر ءِ دوئیں رکعت سنت، فجر ءِ دوئیں رکعت سنت انگہ چاہیں گیش خیر۔ اے تمام بہترن چہ آ ہر چیزے کہ کل دنیا ءِ تہا ہست کہ روچ در بیت تا روچ غروب بکئے، کل کائنات ءِ تہا ہمے دو سنت پہ تو بہترن۔ گڑا ایشانی اجر ترا گون انت در پیش، دگہ چی اشتا و روگا ہے؟ دگہ چیزے نہ بچت۔ اچھا جی۔ فلا خوف علیہم ولا هم یحزنون۔ اے منوکانی حال۔ والذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا۔ و ہما کساں کہ اللہ فرمانے کہ منی آیاتانا دروگ لیکتا۔ اے نہ پیغمبر چون خبر گوشنت، اے خدائی خبر نہ، وتی خبر انت، دگری گوشتگی نہ۔ ہر یکے خبرے کن۔ کسے کہ مئے آیتانا دروگ قرار بدنت و چہ آیانی منگا وتا برز بداری، تکبر بکنت و مان میاریت اللہ فرمان و حکما، اولئک اصحاب النار، گڑا ہمیش بنت جہنم واہند و ہنکین داروک، هم فیہا خالدون، کہ اے ما اے جہنم تہا گڑا پہ روچے، دو روچے، سالے، 10 سالے، 20 سالے، 100 سالے خاطرا نہ، هم فیہا خالدون، اے گڑا ہمے جہنم تہا ابد الآباد زندگ پشت کپنت، بلے جہنم تہا، جہنمی زندگی کہ آیانی سرا پہ یک دمانے و قطرہے واسطہ ہم وشیں وقتی نہ گوزی۔ کلیں عمر و زندگی کہ آیانی تہا پہ جہنم آئیں، آ ہم کیت و اوشتیت یک جا، زندگی کہ موتی اودا بر نیست، گڑا آ ہم آئی تہا پشت کپی۔ اصل اللہ کلام ہے۔ فرمان کن کہ من چہ وتی بندیاں قول گپتہ کہ اللہ کلام کہ آت، کسی کہ اللہ پیغمبر و حکم زرتنت و عمل کو، وتر شر کو، آ دائمی جنتی، و کسی کہ آ حکمان پروشت، آ دائمی جہنمی۔ گوہ ہر کبھی بھی منوک ہر کبو ا جنتی، ہر مقام و حیثیت تہا بو ا جنتی، نہ منوک ہر درجہ و عہدہ سرا بو ا جہنمی۔ گڑا فیصلہ انسان منی وتی جندے دستان۔ گوں ہمے دانکہ مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک شمئے آخرت توشگ باتن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔